سلامتا كاب سي ام اكسترا شو سبورت بمقدام روحوس قنيات بعلنا صنتنا بلنام چانلنا زي كم زحلف اوانات بحدشا قرربام فلي زبلت حستو ادالع نباكم تمتصادلام بزيناتكم تصادفوغن كدمقن كتعم بمسل زي تقل كم تلمود لايك شير سبسكرايب كتقبرو بمحصان نهاناتي ريتوتاتكم النقفيتاكم بغفت لبخن قبل دلوات مغننا نغلصنام لومي نباكم نمبال نابز قربنا زيناتات كنحلفكم سناي مكتتال جرودي إيطاليا سنبت إسرا حموشن قنبت مبل عسر حموشن مدركم كتسيلو إلوم أبزا مدرك دما تقرر دمتيم كلتا 110 كيلومتر كشوف اليوم تحتيتهم أبزا بزت قاعد جوجل مزازم زرقبت متركم إسبانيوي أبال دلتري كارلوس فيرونا نود دروب حموشة ساعة 10 حموشة دقيقة 4 حدن كاليتم بمزام قدام يكونوا حنطات رقيتهم أبال تدور جرمنا فلوران ستورك بإسران كلتان كاليتات دحروم كالاي إيطاليا بالاستانا كريستيانو سكارونيم بإسران سلستان كاليتات دحروم سالسايتر تحيزوم مرحنا يزوددر إيساق ديلتيروم بإسران جاعتن كاليتات دحروم مبل 10 شوعتم ودقانتو آيسوم بتماسل هالجزير دحروم مبل إسران 4 ترتاك حزن كلهم عبار ريد بول بورا هانسكرو بريمو زوغليش جمع بدهقنا 50 جاعتن كاليتن دحروم مبل 30 حدن ترتحيزوم حنصات رقيتهم بزم سرت مكسيكاوي عبال يو إماراتسم إساق ديلتيرو ب55 ساعة 54 دقيقة عموشة كاليتن قداما يكونوا يمرح لهم بريطانيوي عبال تيم فيزما أدامياتس بدقيقة 20 كاليتن دحروم كالاي إسبانيوي عبال يو كوان آيسوم بدقيقة 26 كاليتن دحروم سالساي إكوادوراويم ريتشارد كاراباس بقلت دقيقة 7 كاليتن دحروم رابعين سلوفيناوي بريمو زوغليش دما بسس دقيقة 56 كاليتن دحروم ناب 10 توريدوم بنتبي مارس بيدرسون بقلت 204 نتبي قدام يكونوا يقتلالهم أبال تيم فيزما ولا فكويج ميساسان حمشن نتبي سبهم أبال تيم بيكنيك هولنداوي كاسفر فان اودن بسمانه شمونت نتبي سالسايتر تحيزلهم إيطالياوي أبال هستانا لورينزو فورتوناتو بإنتيس عن شوعة النتبيم مريحنة أنبس عقب عقبوت يوم إسبانياوي كوان آيسو ب54 نتبي كالايم إيطالياوي مانويل تاروزي ب5 نتبي سالسايتر تحيزلهم مكسيكاوي إساق ديلتيرو ودغانتو إساق ديلتيرو أنتوني تبرنا خطلو بلوص ملسينا يزودر كوينو يقتلالهم بغانتا يو إماراتس قداميت وينات مرحلام جرودي إيطاليا سوني إسران شدوشان قنبت أب عرفتو وعلوم سلوس إسران شوعتون قنبت مبل عاسا شدوشان مدركم أب زقت سلولو تقال دمتي كلتم 260 كيلومتر زرحقتا وددر كايديوم نزحلف السمون أمريكا صنع زور جابان سنبت 25 قنبت بشامناي مدركم تزازيموم أبزاني موداتا مدرك تقرر تيم أب كتماتو أكيس تخيدت 240 كيلومتر زحقتا ودديوم كايدوم نظام مدرك أوسترالياوين ليان ويديشن كاميرون سكوتن قدامين كلاين كوينوم كعوتلان كلهم أبال جيسي الأوكيو إتالاويم أندريا دي أماتور مهسا سايتر تحيزوم أبزود الدر كابساتو فوزلو تقرر تيم حو بينام قرماي أبال وونتني بوم ريز موال قرماي شامناي ترتاب محز مسقدمت عسرتم وددو زازيموم زتروفو إرتروين تقرر تيم أبال ترنغان متكل إيو بتمساسال جزيه مبل ساسان شمونتن عود حامشاي مدرخناهم زراي عدو مسادمه بعسر تخلت كاري دحيرو مبل سوساتر تحيزوم إيطالياوي أبال جيسي الأوكيو أليساندر فانشولوم نزور جابان قدما يكونوا كعوتلوم كيلولوم نهم زراي بشوعة دقيقة 55 كاريتن دحرو مبل 10 جعتم موال قرماي ب26 دقيقة 4 كاريتن دحرو مبل 30 كلتن متكل يوب دمام ب25 دقيقة 4 كاريتن دحرو مبل 35 ترتحيزو ولدو زاسيموم أول جي سي إل إيطالياوي نيكولو غاريبوم ساسانكتنت مام بس عقب زول جابان كوينو كعوتن كلهم ودغانتو نهم زراي دمام بساسانت بي ساسايتر تحيزلهم بغانتام جاباناويت جي سي إل أوكيوم قداميت وينا تعاويتام إسبانياوي علامة زاف ألونسو ريال مادريد ذهبت باير ليفركوزن لناي قدم علامة مانشستر يونايتد إريك تن هاغ كتقصروم تسمامي عام بزمسرت إريك تن هاغ كابسون جميرو بوق عسلت أن باير ليفركوزن بمقان سروحو كجمريوم تن هاغ كام ناي قدم كلوب أياكس أمستردام تبساسال تعويد كأوربول مسحوم زفلت كوينوم كابتا قدمو سرحل ليوصايم أبقال إليك حدش بدوه كام مفتان زتلع على نباير ليفركوزن قدامي تمرجوم جيروام تن هاغ باير ليفركوزن ناي كلتا عمدات وعل أسيرو اللوم أبتك أنتيم نايز حلف عمد كمانشستر يونايتد استسنابتم تنهاجن يونايتد مريحوا بزكايدهم كلتا ملؤات نيودر عمتاتم زبيتا وين واناجوم اف اي كابن كالين كابن كعترك اليوم
ናይ ሜስሪ ሳይድ ክለባት ሊቨርፑልን ኤቨርተንን ድሕሪ 2002 ንመጀመርያ ግዜ ተጻዋታይ ካብ ናብን ክዘዋወራ ከም ዝኽእላ ተገሊጹ እዚ ክኸውን ዝኽእልም ኤቨርተን ኣብ ልዕሊ ናይ ክንፊ ትካዕ ሊቨርፑል ቤን ዶኣክ ልዑል ተገዳስነት ብምርኣያ እዩ ሊቨርፑል ኣብ ቅድሚ ዘለዋ ጸጋታት ተጻወታ ኣብ ግምት ብምእታው ንዶኣክ ክትለቆ ተቐሪባ ኣላ ኤቨርተን ንዶኣክ ናብ መሳርዓን ምጽምባር ኣብ ውዕልቲ ተጻዋታይ ንሰፈረ 30 ሚልዮን ዩሮ መልቀቕ ዋጋ ምፍራስ ጥራይ ክተርፋዩ ኣብዚ ናይ ውድድር ዓመት ምስ ሚድልስብሮ ብልቃሕም ኣብ ምጽዋት ጸንሐ ዶኣክ ኣብ 24 ግጥማት 3 ሹታት ከምዝግብን ከሎም 7 ናይ ሸቶ ቅርብ ድማ ገይሩ ምስግጋር በን ዶኣክ ካብ ሊቨርፑል ናብ ኤቨርተን ተግባራዊ ዝኸውን ብብል 30 ካብ ናብን ዘን ክለባት ተሰጋግረ ተጻዋታይ ክኸውን እዩ ኣብ ዕድጊ ጀርመናዊ ካፋል ባየር ሙኒክ ፍሎሪያን ቪርትስ ብሊቨርፑል ዝተሰዓረት ባየር ሙኒክ ከም ተካእታ ናይቲ ስፔሻል መስርሕ ንኣካፋሊ ክሪስታል ፓላስ እንግሊዛዊ ኢብሪቼ ኢዘን ምፍራም መደብ ከም ዘለዋ ሚረር ሓቢራ ወዲ 26 ዓመት ኢብሪቼ ኢዘን ካብ መወዳእታ ናይ ዝናይ ውድድር ዓመታት ሒዙ ብክለቡ ፓላስ ዝተለጠፈሉ 60 ሚልዮን ፓውንድ መልቀቕ ዋግኡ ተግባራዊ ክኸውን እዩ ድሕሪ ምስጋር ሚካኤል ኦሊሰን ካብ ለንደን ናብ ሙኒክ ምስ ክሪስታል ፓላስ ጥቡቕ ዝምድና መስሪታ ዘላ ባየር ሙኒክ መልቀቕ ዋጋ ኢዘ ከፊላ ነታ ኣካፋሊ ኣብ መሳርዓ ክትጽምብሮ ልዑል ተስፋ ይሕዲራ ምህላዋ ተገሊጹ ኣሰልጣን ባየር ሙኒክ ቪንሰንት ካምፓኒ ካብ ኢዘ ብተወሳኺ ናይ ክንፊ ትካዕቲ ካኦሩ ሚቶማን ሩፋኤል ሊያኦን እውን ብክለቡ ክዕደገሉ ኣብ ዝርዝር ኣስፊሩ ኣሎ ኣርሰናል ኣብ ኣስቶን ቪላ ብልዑል ብቕዓት ክጻወት ንጸንሐ ኣርጀንቲናዊ ሓላዊ ውላድ ኤሚሊያኖ ማርቴዝ ዳግማይ ናብ ጋንታ ናይ ምምላስ መደብ ከም ዘለዋ ተገሊጹ ማርቲዝ ቅድሚ ናብ ኣስቶን ቪላ ምጽምባሩ ኣብ ኣርሰናል ን8 ዓመታት ተጻዊቱ ምንባሩ እውን ኣይርሳዕን ኣርሰናል ኣንፈታ ናብ ኤልሚያኖ ማርቲነስ ከተቐንዕ ዝተገደደ ስፓኛዊ ቀዳማይ ሓላዊ ውላታ ዴቪድ ራያ ብሪያል ማድሪድ ናይ ነዊሕ እዋን መተካእታ ቲቦ ኮርቱዋ ክኾና ድሕሪ ምጅማሩ ካብ ዝሓድራ ስጋኣት እያ ብዘይካዚ ሓላዊ ውዳት ያን ኦብላክ ብክለባት ስዑዲ ከይውሰዳ ስጋት ዘለዋ ኣትሌቲኮ ማድሪድ እውን ሓንቲ ካብተን ኣበርክቶ ዴቪድ ራያ ክረኽባ ዝብጋት ዘለዋ ጋንታታት ስፓኛ ኣስቶን ቪላ ዝሓለፈ ሰሙን ቶተንሃም ክልተ ባዶ ኣብ ዝረታዓትሉ ግጥም ደገፍቲ ክለቡ ብንብዓት ተሰኒ ስቴፋኖ ማርቲነዝ ኣብታ ኣስቶን ቪላ ናይ መወዳእታ ግጥም ናይ ዝዓመት ኣብ ቪላ ፓርክ ዘካየደትሉ ፀወታ ብንብዓት ክስንስ ተዓዘባ ማዕከናት ዜና ማርቲነዝ ካብ ኣስቶን ቪላ ምውፅኡ ዘይተርፍ ጉዕዞ ክብላ ከጋውሓ ቀኒን ኣብ 2020 ምስ ኣርሰናል ኣብ ትሕቲ ኣርቴታ ኤፍኤ ካፕ ዓቲሩ ናብ ቪላ ፓርክ ዝገዓዘ ማርቲነዝ ኣብ ናይ ቪላ ግዚኡ ምስ ኣግራይት ጋንታ ኣርጀንቲና ክልተ ግዜ ዋንጫ ኮፓ ኣሜሪካ ሓንሳብ ድማ ዋንጫ ዓለም ክዓትር ኣብ ርእሲ ምብቅዑም ማሕበር ኩዕሶ እግሪ ዓለም ፊፋ ድማ ኣብ ክልተ ኣጋጣሚታት ዝበለፀ ሓላዊ ውልደት ዓለም ተባሂሉ ተሸሊሙ እስፓኛዊት ክለብ ሪያል ማድሪድ እስፓኛዊ አሰልጣኒ ዛቪ አሎንሶ አሰልጣኒ አጊራ ከም ዘቆፅረቶ ቦግ ፍሊጣ ከም ተጻዋታይ ማድሪድ 236 ግጥማት ዘካየደ አሎንሶ ኣብ መፈለምታ ናይ ዝወርሕ ድሕሪ ምዛም ናይ ዝዓመት ውድድር ናብ ባየር ሌቨርኩሰን ስርሑ ገድፍ ምዃኑ ሓቢሩ እዩ ካብቲ ግዜ ተተሒዛ ምስ አሎንሶ ወቅዓውን ዘይወቅዓውን ርክባት ከተካይድ ጽንሐት ሪያል ማድሪድ ድማ አሎንሶ ካርሎ አንቸሎቲ ተኪኡ ክሳብ 30 ሰነም 2028 ከም አሰልጣኒ ኮይኑ ክመርሓም ብወቅዒ መዚዛቱላ በቀዳም ሪያል ማድሪድ መሪሕዋ አንጻር ሪያል ሶሲዳድ ናይ መወዳእታ ጾቱ ዘካየደ ካርሎ አንቸሎቲ ምስ ኣግራይት ጋንታ ብራዚል ዝኣስሮ ውዕል ካብ ሶኒ 26 ጉንበት ዝፍልም ብምዃኑ ሶኒ ብወግዒ ስርሑ ክጅምር እዩ ኣብ 2014 ከም ተጻዋታይ ማድሪድ ጽዋዕ ቻምፒየንስ ሊግ ዝዓተረ ዛቪ አሎንሶ እውን ሶኒ 26 ጉንበት ኣብ መለማመድ ሜዳ ሪያል ማድሪድ ብወግዒ ክላለይ እዩ አሎንሶ ሪያል ማድሪድ መሪሑ ኣብ ግጥማት ዋንጫ ክለባት ዓለም ክሳተፍ ብምዃኑ ኣብ ሓፂር ግዜ ምስ ሓዳስ ክለብ ዋንጫ ክልዕልሉ ዝኽእል ኣጋጣሚታት ኣሎ ሪያል ማድሪድ ኣብ ዝሎም ዓመት ብሓድሽ ቅርጹ ዝካየድ ዋንጫ ክለባት ዓለም ፋልማይ ጾታ 18 ሰነ ኣንጻር ስዑዳዊት ክለብ አልሂላል ከተካይድ እያ ወዲ 43 ዓመት አሎንሶ ኣብ ዓመተ ስፖርት 2023-2024 ንባየር ሌቨርኩሰን ከይተሰዓረት ንፋልማይ ናይ ቡንደስሊጋ ጽዋዕ ክዕትራን ከሎ ብዘይካዚ አሎንሶ ንዋንጫ ጀርመን እውን ተዓዊትላዩ ሌቨርኩሰን ኣብዚ ናይ ውድድር ዓመት ናይ ዝሓለፈ ዓመት ክብራ ክትዕቅብ ብዘይ ምኽኣላም ንሙኒክ ተኸቲላ ካልኣይ ተርታ ሒዛ ውድድር ኣዛዚማ መደብና ክሳዕ መወዳእታ ብምክትታልኩም ደጊምና እንዳመስገና ኣብዚ ቅጽል ቪድዮና ክሳብ ንራኸብ ከምቲ ልሙድ ላይክ ሼር ሳብስክራይብ ብምግባር ህላውነትኩምን ደገፍኩም ኣይፈለየና እንዳበልና ንሎሚ ዘዳልናያ ትሕዝቶም ኣብዚ ንዛዝም ሰላም መስመርና ወትሩ ድርዕና